السلام عليكم ورحمة الله وبركاته. داود هلكن وعربسي نيوز كسو دوادا وركي حلي جنا عربسي نيوز قضا بدن كسو قانطون لو حكم دا من الشاد كدجال كود الله سعاند وهو ذكر شيء كتشريان شد كابنك قلبيت كقلم جرد الله سعاند حكومة دا سومال لان اياك هذا شيء خسارة روب كودن بيجارسيين بريج لجهر قلي يي مشروع بربرا كوردر بدعوينها دلك سومال يحتشك بحبون لو حول دقن قلي يي إلا سيدي سرعي أو أي صو صارين بارلمان كدالكاسي قد بداسي واحد كمدين كوان الضوء لدهينو أي كسو دوادا كواس يكو كلفا فاسن مليشيات كدقالك كولتر عدمدا قران كاسوماني لان أي كسو كان لاس عانود أيا قرشيني إني حران شدك دقموين كقوميس يقوره يادع ديا كحلا مقالة دا لاس عانود قرال ogaysii saahow milishiyadku ku baahiyeen baraha bulshada ayay ku soo bandhigeen qorshahooda ah inay isku dayaan inay xidhaan jidka deegaanada Gumeys iyo Goori iyo Arcadeeye oo ah marinka ugu muhiimsan ee ciidamada qaranka Soomaaliland adeegsadaan kooxaha nabadiidka ayaa qoraalkan ogaysiiska waxay ku sheegeen in loo baahan yahay in dadka maatida ay ka baxaan dhulka u dhaxeeya Gumeys iyo Goori tuulo Samakaab ari cadeeyay iyo anjid ujeedada qorshahan ayaa ah in si tijaabo ah ay u sameeyaan hawlgallo ay ku doonayaan inay ku jiraan wadada halbowlo ah saayga hortagaan sahayda ciidamada qaranka oo tagta dhanka galbeed ee dalka laakiin ciidamada qaranka Soomaaliland oo leh sirdoon feejigan ayaa arrimahan oo dhan ka warqaba Hukoomada Soomaaliland ayaa ka hadashay khasaare ka dhashay roob maalmihii u dambeeyay ka daay magaalooyinka dalka qaarkood daadad waaweyn oo roobkii daay ku soo rogeen dooxyada ayaa khasaare gaarsiiyay wadooyinka laamida iyo bariisha ku yaala inta u dhaxaysa Barbar iyo Hargeysa wasiirka wasaaradda gaadiidka iyo horumarinta jidka Soomaaliland Cabdirsaaq Ibraahin Maxamed oo maanta saxaafadda kula hadlay xafiiskiisa Hargeysa ayaa sheegay in khasaaraha soo gaaray bariishadu aanu ahayn sida loo bunbuniyay السلام عليكم ورحمة الله وبركاته ما أنت هلك وعنكو فردنا أنا هو وزيرك جديدك يجددك ما رأيه وكالدا نوربرنتا يقدمي هبة إنجنر عيسى إن أنا وربحين كوبان كبحينه قصاري روب كاري كدا عي بريج كالفروق سيدا عي ميديا لا وريجي يسوي حلو شيء تانا معها مركيا نصوحة قيشناي مشروعنا وحوها مشروع عادو بلارن ولا بربرا وشالا وقايبا كلا دوان كا كوبان ومسؤولية بدن ايكا سارن تحايد ان عيا بدن هذا نغطو كوي لسي كونتراكتر كي حكومة دي كوي كوي لالين ايي كوي كوي كرتشرتين ايي مركيا سيدا يوشي كي ان هلاها سيان كدافا يا لكن وحان شعب كوشي كي ان اي ودداني قسارها بريج كا كدعي وصو قسارة وي احاين mid hadana laga soo kabanayo kuwa kalena la ilaalinayo mashruucna waxa weeye mashruuc aad u ballaaran oo wadanka dhan xuseeyay buu ahaa oo bari iyo galbeed la berberay la wajahay isku xireeyay bridge badan baa ku yaala hadii mar mashruuc lagu jiraa khasaare ama hayaada baa weynaaday wax waa dhacaan laakiin wali mashruuci wax dhamaaday iyo wax ay mas'uuliyaddu dad gaar ka saaran tahay midna ay ahayn mid la wada leeyahay ay ahayd marka xaqii farsamada iyo sida loo hagaajin lahaa iyo sida lagu dhisay in nidaamkii oo dhan waxaan u sheegay injineerada marka waxaan u sheegayaa mar labaad shacabka maadaama ay jiraan roob badan oo lixaad oo ka daaya wadankeena oo xilligii guga la galay annaguna waxaa mas'uuliyaddu tahay inaan ilaalino meelaha bariijada iyo wadooyinka ay gaadiidka iyo dadweynuhu marayaan waxaan u sheegayaa shacabka inay baalkii la socdaan sidaa warbixintuna wixii ka soo baxana dabayaaqadiisa aanu sheegi doono oo hadda gacanta lagu hayo la dhameynayo intii lagu qaban lahaa OBA sidoo kale waxaa khasaaraha soo gaaray bridge-ka Dacarbulo ka hadlay gudoomiyaha guddiga mashruuca Barbar Corridor Ciise Yuusuf Maxamed Ciise Xamari kuwii nagu soo kordhay ee ku saabsan bridge-ka Lafaruug oo aada ugu jira social media iyo wararkaba waxaan doonaynaa inaan كور إنه هرت مشروع إنه وحي هاي مشروع عن يا ستيك هولدر كأخو يعني تشوي يمكن مشروع عن كوكو بني هاي وحوي المشروع عن ومشروع بربر كوريدور لبد ولد هشيس كوجلينا سومال لاندي إمارات كا وحا مس يعني عين أفر قيود ويا المشروع عن أنت وذاك فولنتيس قيود وحوي يعني
كلاينتك عدا لا يرادو اح عدا لعقته بحينس اي فاندك اي هشيسك جليسه او اح دولد اماراتك قيبو واحا ويان كونسلتنتك ديزاين كاله سوبرفيشن كاله يو كونتراكتركا يو حق حكومة سومالي لادو يدون اح بنفشرين اح ان اوفرسين كاله فلينتا بشروعة او ان اني دولكا تشوغتين او ما دولكا الاشا او كيلاشا تدوش له أفر تاجه مشروعك كوبين مشروع أنا ذي نسي أنا رأى أقوله إنه أنت إمك ينوف شيء وحوي يعني بقولت يعني برجع هرجيسة يبر بر أنت وده حيسوي وحوي يعني بقولت تبي 30 كيلومتر وحكوت شراء أفر بريج هو وين وحوي يعني أبدال لفروق دعربروق يا أو بخذه وحكلو كوت شراء ستيدي الله وعطنك الفرد بقص أو لبك قاركود أدوا وين لبطة يدنت أو أنا بريتي وحبك يرين واحد ركتين دستوشي كب إننا لو شيء ما يود الله سيدا يا حيد يو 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 قاب كي حيد يا مانتا قاب كي هاي ستاندر كاي لا هاي واحد إنت هادير إن إنت هاي إن كلا صوص عطوا وضدي حاجة بربرنا لو شيء كذي يوم مقالة بدي هذا اللي قلنا أيو أفرى لحنا كيلومتر أو إنه بلعب مية إما حاجة قلبتك إن هرجيسة أو يجونا كبلعب مية إن هاس هلك جرن حد يروح يكتئ إلا يو كلابيت أو يدنا أفرج لحن كيلومترا وحكوت شراء هالبريتشوين يو لبا كلفر بقصو ووين يجونا أو بريتش يجونا أحب كدين أو كوكلا شراء إن أباصو خلوق يأجمسه إن وهاوش بحد عليه أنت عقب صنطي أنت كلبه، هذا نصه نقضه لفروق يدامك كي دعي وحويا بريج وحويا أرتب ضوح وحها أفر بغلام متر بلار كيس، وح لقد سي بريج بغل مترا، بغل متر ما كان لي كباستي وقادي كرا وين قرنا إنه دعربورك يو لفروق وحبيا بدن دعربورك بريج كم دعربورك وبغل متر. كاكي سيبا لغد سيبا بغوليشان متر لابد بوا بغوليشان متر كاكي سيبا لغد سيبا لفروق او لا سايسا او لا ديرارا كا دار بروق مركا كباسيتي وو غادي كرا دوحة لفروق بريج كا لغد سيبا او ويس غادي كرا وحاسي تلتا دوحة لفروق وحو احا بلاير كيسي هوري افر بغولو متر افر بغولو متر بريج كي مركا لديح ديغو بغول متر ان بيهي مري وكفلين لكن ضحي وهو بعضي إن لوسو هجا بقول كمتر وحكم إذا اللوكيشن كالكلا اللي جاي أول مركي هراء الديزاين كلا راعي الديزاين كوه كتشي اللوكيشن كوه حاجة بربري حكتاعي وبقول كمتر كده عين قصدنا إنه كتالنا مركي إن حاجة سكر لوسو كذي دو برتك لوسو دوي لكن كونسلتنت كتيسي بنقطة وحولد هل كان يكون أحسن تهاي وهل كي بالله قد يس يعني بريج كي بقول كمتر بيه aya u baahan marka in lagu soo hago 400 ku baahi jiray in lagu soo hago 100 km biyihi imka damage ka dhacayna waxa weeyaan marka bridge ka la dhisana waxaan arkayay ciid baa lagu moosay hareerihiisi ciidda waa lagu soo dhisaya bridge ka si gawaadhu dushiisa u marto mooska iyo garbada waa la soo kicinaya marka biyihi ku baahi jiray 400 km ayaa toos waxay u ataageen gidaarkiiba ugu dhaceen mooska تبقى تندي بوصل نقدين حاجة مبريش كقديس تمر كان موسكي قربدي وحيا شيء وانتاس وحكوي نمر دعين بريج كنا واحد دامج كم دعين بريج كنا وبط قبا قربدا فجنتي مكوا الله جش غين يهوا شيء دي والله وضع بيه ننسى وعنا توصل لوصل هجو هالكودي أيا أيا كونتراكتر كي كتيرة هوا شاسي وحوي عن هول قعنت الله جو هيو ده ودوده به حد عليه یه برچه که این تال اگه این تال اینو قبضون اینو قبضومی ده الحمدلله این اینو بسیش و اکسن کوچی رو وحک شرک استول قبضو ده مرکه ایده ماتو وحی صوب حنا و حلقو فولیا مربا میالها وحک صوب حنا و حلقو فولیا انت کورس کلوگو دحچری انت شغل لوچی رو انت صوب حلوای انت بریش کاری باتو دوگاهی ایا قیب که مشروع بربرا کردند.